جي فضيلت لاء ٺهند آهي. جزو اڳا. ڪل ٿي پلال چاڳن اڄ آهي لٺي نه واهه انسان اڄ. آون چاچا اينگو پيا کيا هي؟ اي گندي گندي اي گندي کيا هي؟ اي مائي فضيلت ٿا آهن. ڪهڙي فضيلت؟ مائي فضيلت بيگم. ڪهڙي فضيلت؟ اڙي مائي وارو آهي علي گل ملاح نه هستي. ڪهڙا؟ هر شيخ با خودن مائي فضيلت اغوا خن گئي. ڪهڙا ڪهڙا؟ خودن ڊراما ٽڪ ٽاڪ. ڪهڙا خودن؟ خودن يوٽيوب چينل وارو علي گل ملاح نه هستي. يوٽيوب ڇڪا هل گئي ويڊيو هوي شيخ خودن. خودن؟ ها ٿا نه مائي فضيلت اغوا خن گئي. اڳي پلال چاتي ويندي نه سرا. ٿاندا روگا منا دسي فضيلت ٿاندا. وڃ تون وڃ بس. مان ته جز گئي يار ٿو مل گئي ڇا مائي فضيلت ٿاندا. اوڙي او مائي فضيلت ٿاندا ابا مائي فضيلت گار بيزه. وڃ با ويدر ته ڏسندي اڄ مينهن صبح مينهن ٻئي ڏينهن به مينهن مرگ سي با غريب ماڻهو مرگي ڦيڙي لڳل نئي لڳل ان مرگ سي. او ماما ٽوپي والا. جي جي ماما. مائي فضيلت ٿاندا ايشيا فوٽو اي فضيلت در. ڪهڙي فضيلت اها اسان ڏٺا به نئي سي با ڪڏهن. اي يوٽيوب چينل واري فضيلت. ڪهڙي فضيلت. اي علي گل ملاح استي ني يوٽيوب ڇڪا. ها. او اوي شي خود با خودن به استي. ها. وسايو ويجي به استي نه. ها ها. هر شي مئي فضيلت ڪٽنا به خود هي. بي خبر نئي با تيري فضيلت اڳتي ڳول اڳتي. علي گل ملاح ٿا نه ملي. او سامو. او سامو ملي. ها. سامو بس رو گئي نه علي گل ملاح ڪراچي ڇڪا. ها ها. ما جزو thank you ماما ٺانڪو. وڃ وڃ اڳتي. ما جزو دا مئي فضيلت فضيلت ر مان نه گشو فضيلت مان نه ڇڏو بس ما فضيلت ڳولو. ڇورو ٺاهه ڪراچي ڇڪا بنا گئي ڇي. ها ڪراچي ڪراچي. او مئي فضيلت ٺاهندي. تيرا نالا ڪيا هي؟ ميرا نالا مئي نالو فضلو هي. فضلو؟ ها. تو ڪاڏي ٿو وڃين؟ مان فضيلت بيگم گار بي علي گل ملاح استن يوٽيوب وارو هوي شي اور خودن مئي فضيلت گار کڻي هي الله شر نه ڇڏي ٺاهندي مئي فضيلت. مان ڪراچي کان هوندا پيا تيکو فضيلت تيکو ياد ڪري پئي. ياد ڪري پئي بيگو مان جزگو ٺاهندي. او اي سامهون واري ڪوئي تي. ڪو جز تي مان جز کو ٿو جز بس مان جز فضيلت. چرو چرو چرو. کائو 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 شاباش شاباش کائو. ماما ڌنار مئي فضيلت ٿا. ابا ڪهڙي فضيلت تنهنجي؟ اي فضيلت نه علي گل ملاح يوٽيوب ڇڪا ويڊيو بنا گئي. علي گل ڇڪا وري ڇا آهي اهو چريو ٿيو آن ڀنگ پي آيو آن ڇا آهي توکي ڪنهن کي ڳولين ٿو؟ فضيلت فضيلت يک منٽ اوشت مان موبائل کشو مئي موبائل به. فضيلت يار تو ڪنهن جي فضيلت مان پنهنجا ٻڪريون چرايان ٿو هتي فضيلت واري ڇا جي آ؟ اي گندي گندي. اڙي هي ته مائي آ. مائي مان به هميشه مائيء ڪار کن ٿا آندائي. هي ڇا مائي فضيلت پوء ڇا هني کي فضيلت ناهي ڇا هني مائي کي. فضيلت آهي فضيلت اي ليڪن مئي يار به ته يار گار به ته ٿا آندائي. الائي ڇا ٿو چوين الائي ڪهڙي ٻولي ٿو ڳالهائين صفا ڪو ڍٻي ڍٻي ۾ ٺڪري آ يار تون آهين ڪير. ڍٻي ۾ ٺڪري نه مئي فضيلت ٿا آندائي يار. سنڌي نه ايندي ٿي ڇا چريا سنڌي ته ڳالهاء مان سمجهان سهي نه. سڌي منا گئي کم کم. ها کم پڇي کم نه پڇي. مائي اي فوٽو گند. ها هي ته مائي آ. مائي آ نه. ها هي پيار پيار چڪر استي. ڪنهن جو چڪر آ پيار جو؟ منهنجو هني سان آهي. پوء مان ڇا ڪيان هتي ٻڪريون هيڏي ڏس ٻڪريون چران مان ڇا ڪيان هي؟ مان پڇا ڪيان ٿو هي آهي ڪاٿي؟ مان هني سان ڪٺي آ جو تون مان کان پڇا ڪرين ٿو. نه او هربا چيو هاڻي جي ڪوچ ويندو ته ڪوچ ويندو آ چاهي تو. پوء هاڻي تون هني ڏي ويندي هني مائي ڏي ويندي. ها ها ڪاٿي آ. ماکي هاڻي ڪهڙي خبر تون ويندي ڪاٿي ملندي ڪاٿي ڪاٿون جي آ ماکي ٻڌاء ته سهي نه توکي ڏسان مان. يڪ مردم گوش ڪي ڪراچي جيڪا علي گل ملاح استي نه ٽڪ ٽوڪ يوٽيوب وارو. او علي گل ملاح جيڪو هي يوٽيوب چينل تن ويڊيو ٺاهيندا آهن. ها ها. اڙي هي ڪراچي ۾ ملندي حيدرآباد ۾ ملندي انهي ڏي وڃ هي اتي ٿي سگهي ته اتي رڪارڊنگ ڪرن هوڏي وڃ سامهون ايندي اڏو ٿي ڪوهه تي چڙهه وڃ هيڏي وڃي هي ڪهڙو شهر آ ٺل ته نه آهي. ٺل آ بابا تون هتون ويندي سامهون ويندي بسن جو اڏو ٿي اتي وڃ بس تي چڙهه سڌو ويندي هي فوٽو ڏيکار هن کي پڄائيندي پاڻ ئي. پڄائي معنيٰ پڄائي گئي نه. ها پئسا بيسا اٿي نه. پئسا هڪ موبائل استي گيست روپيا استي. اڙي بابا پئسا هجني ته پئسا ڏيندي توکي پاڻ ائين وڃي انهي سان ملائيندي توکي تون. پئسا نه مسئلو نه گدو شال چوپل وڪڻندي کپائينداسين اتي فضيلت سان ملنداسين نه با. وڃ با وڃ کٽيو کائيندي. ٺيڪ آ مان جس مهرباني ٿئي. مهرباني آهي اها مائي پنائيندئي. ڇو پنائيندي مان عشق کڻي هو ڇي مائي پنائيندي ٿو پاڳل يار. پنائيندئي منهنجا جاني اچ مان سان ڪٺي ٻڪريون چرا اچ. تون سڄي عمر ٻڪريون ائين چاريندين مان فضيلت عشق کڻي هو. واه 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 جو کٽيو کائيندي وڃ با وڃ مڙي وڃ مڙي وڃ مڙي وڃ ها وڃ وڃ کائيندو کٽيو سائين ها. تون پني نه فضيلت جي چڪر ۾ پوء مونکي چوجان ياد ڪجان جاني پنندي پنندي ماين جي چڪر ۾ پنندي هش با هش ها ها ها. اسان جا تمام ويڊيو ڏسڻ جي لاء اسان جي يوٽيوب چينل اسرار ايري آفيشل کي سبسڪرائب ضرور ڪجو.